حصل صوتك. وانا نعمل في شويه ريسيرش معناتها كي شويه في احد الايام نلقى قدامي ارتيكل من الثوره نيوز. وفي الارتيكل هذايا فما الثوره عبير بناني مديره للثوره التونسيه اللي انقذتها من الاغتيال. فما برشا كلام من داخل. ماذا بيا لو كنت تقول لي الارتيكل هذايا شنية صحته، مدى صحته؟ هل أنت اليوم مدينة للثورة؟ لا. لا. هل كنت مهدد بالاغتيال؟ لا. لا. باهي. سهريت لحد 20 جويلية 2009. شو تعني لك؟ التاريخ هذا يعني لك حاجة؟ هذا تاريخ كبير. هذا تاريخ كبير. شو صار في الليلة هذه؟ Il y a eu un malentendu où j'ai subi des représailles suite à ça. Je ne voulais jamais déballer ça. Justement, ما يقولوش اللي ركبت على الثورة ونولي مناضلة ونولي درشنو. Surtout pour préserver ma vie personnelle. الكلام خرج. أنا اليوم تجرأت باش نحكي لك على الكلام هذايا إلا وقت اللي لقيته مكتوب أكحل على أبيض وموجود على الانترنت والناس كل تنجم تطلع عليه. تكتب حتى في لوداس اللي était censuré à un moment donné من تونس par un certain Slim Baga. Or que je ne trouve pas que c'est correct de faire reporter des choses من غير ما ترجع للسورس. اليوم Et j'en veux à cette personne elle s'est permis de dire des choses صحاح برشا فيها صحيح. Je ne sais pas comment il a su avoir l'information à cette époque. Tout de suite بعد الدات اللي كنت أحكي لي فيها. Mais il y avait du faux aussi. نبداو خلينا نوضحوها une fois pour toutes للناس الكل يسمعوا فينا. نهار لحد 20 جويلية 2009 سهرة نتاع ماركة نتاع كراهب كبيرة برشا. سهرة هذه راعيها صخر الماطري. كان موجودة تقريبا مع صفوة القوم. صفوة القوم من تونس ومن البرا. كانت سهرة فيها روبرتو كافالي جانيت جاكسون. No, that was the next year. السهرة الأولى اللي 2009 ما كانش فيها لا روبرتو كافالي لكن كانت فيها جانيت جاكسون. كنت أنت فيها. اللي قبلها العام. اللي قبلها. شافك صخر الماطري. أنا شفته ديجا قبل مش نهار تابع. أعجب بيك؟ Je peux plaire, tu sais. C'est pas dur. تضرب فيك؟ Je ne sais pas. طلب تليفونك؟ Non. Il avait les moyens de me contacter. قابلته؟ Avant cet événement, oui. Parce que j'ai connu cette personne à travers un ami à moi. Et c'était une amitié, pas plus. De mon côté, du moins. ومن جهته هو؟ Je ne peux pas faire un procès d'intention. ما دخلتش في قلبه. ما هو ظاهر. ظاهر تنجم تحس فما une attirance. كيف بدها تشتي إذا ما سحبت. لا سحبت لا تحرقت الدنيا بعدها. أنا زوجة صخر الماطري. C'est elle qui m'a invité par téléphone d'ailleurs. نهار السهري. هي هزت التليفون وقالت لي أنا ما فسروليش شكونك بالضبط في مكتوب. قالوا لي اسمك عبير mais je vois pas ce que tu as joué comme rôle. Alors je lui ai expliqué وقالت كي تجي للسهرية تجي قبل الوقت إجا للدار. Donc pour moi il y avait pas plus officiel que cette invitation. مش كيما برشا فيرسيونات يلزمني برشا ما على خاطر je m'attendais pas à cette question. غدرني غدرة. لا والله لا كي تقول غدرني معناتها أنا غدار وأنا مانيش. لا معناها tu m'as surpris. Voilà. Surpris. Donc pour moi c'était plus qu'officiel comme invitation. مشيت لدارها المرأة avec tout le respect que je peux avoir vis-à-vis des gens qui t'invitent chez soi. مشينا للسهرية escorté par une voiture anti-balle or que la maison et l'endroit où ça se passait c'était. علاش اسكورتي وقت اللي انت ضيفة معناتها؟ ماني أنا مشيت للدار زعما pour être reçu كان جيت بكري شوية par rapport à السهرية. Donc c'est ce qu'elle m'a proposé comme programme. D'accord. Donc بعد مشيت للسهرية من دارهم للسنباد qui était 2 secondes بالكهرباء معناها معزة tu vois. هذايا les détails pour te dire que je m'en doutais pas d'avoir des représailles بعد. D'accord. Donc voilà. صار في السهرية باش المرأة قلبت عليك نسرين
وهزت التليفون تكلم ليلى بن علي، تقول الطفله هذه يلزمها تختفي من الوجود. دو لانجستيس، هاو شنو اللي صار. خاطر انا جيتي انفيتي مش كيما برشا فيرسيونات قالوا هاي طلعت فوق الطاوله، قالوا طلعت فوق الطاوله تشتح كان جيت دابور انا ما نشربش الكل، كان جيت سكرانه ما نعملهاش الحكايه، انت لازمني نكون كونسيونت مانيش قاعده مع دي انفيتي نورمال ولا سيتي كو ميم لا famille. Donc, tu faisais attention, avec un minimum de savoir-faire ou vivre. Et j'étais décalée. Le temps qu'il plaçait ses invités, il y avait plein de beau monde. Il les a placés. J'étais assise convenablement, respectueusement parlant. Je ne sais pas ce qu'il y a eu. Et à un moment donné, j'étais me faire une beauté. Et j'avais son beau-père qui était à ma trousse. Et donc, il s'agissait aussi du père. Et c'est là où il y a eu un déclenchement où elle ما كنتش في بالي بيه حتى تعرف تليفونات تزعزعت والدنيا قامت وقعدت وانا نتبهلل ما في باليش خاطر ما يفون با ميتر انا او كورون. معناتها اللي اعجب بك بو صخر مش صخر. Entre autres. Oui, je te dis la vérité. معناتها الزوز لو بير لو فيس. ومنين نعرف بعد يحبوا يقسموا ما يقسموش يحكي وما يحكيوش ما نعرفش. انا نحكي لك شنو اللي صار. انا استدعوني مشيت لسهري. Comme toute personne ambitieuse, de se trouver dans un monde pareil, je me suis dit, c'est une belle chose. Donc j'ai accepté l'invitation et avec plaisir d'ailleurs. شنو يقسموا ما يقسموش اخي قابله للقسمه انت في حد ذاتك. نعرف بيناتهم la discussion. انا je suis ni à acheter ni à vendre ni à posséder. Donc ما بين الناس انا شنو في مخاخهم انت تقولي le père et fils. Je ne sais pas, moi j'étais pas dans ce deal là. Mais je te reporte معناتها نعملك في وصف للأحداث قاعدة على روحي امرأة محترمة لابسة بالكدا حتى معناها في سهرية كأيها الناس، لا عملت اكزاجيراسيون لا في طريقة تشطيح لا حد شيء. الدنيا تزعزعت ولا التليفونات. أبريوري il y avait un mouvement ما j'étais pas consciente. من غدوة ولا في السهرية؟ في نفس السهرية. Donc et suite à ça bon il y a eu. شنو les représailles? J'étais interpellée 12 heures d'investigation dans les renseignements généraux. Un dimanche. Un dimanche. شكون كلموك في التليفون قالوا لك؟ لا ما كلموني جاوني. جوك للدار هزوك من الدار؟ Oui. هزوك من الدار؟ باهي اش قالوا لك؟ Bon pendant 11 heures ما قالوا لي حد شيء، تلاقوا بيا en VIP. VIP. تليت على راسك؟ شوية صرافك صغار. معناتها من سهرية نتاع الكراهة بالسرافق معناتها. Donc ça c'était au moment de préparer la pâte et après le grand chef Tal Pizzaiolo qui arrive comme un chef pour donner et passer le message. اش قال لك؟ Pourquoi tu joues dans la cour des grands? Pourquoi tu joues dans la cour des grands? Ouais, j'avais pas la pâte. وش قلت له؟ انت تنجم تقول؟ مان هدوك. أبار سامحني. ما عادش نعاود صنعتي. ايه قلت له جو سوي كونسيونت عندك الحق انا غلطت. قالوا لي مادام عندك باسبور ما فكولك حد. فيزون بون يوزاج. والله في البروجرام ومشيت وقطعت. انا دو ماما كي قال لي باش نواصلوك كان قالوا لي صح علاش زعما انت راك قتلت حد راني صححت باسكو جو voyais pas le bout du tunnel. Personne t'expliquait pourquoi tu étais là. وانا نقول لهم يا اخي عالسهريه نقول هل صحيح تعرضت للهرسله وكانهم يحبوا يجبروك على. J'ai pas pu bosser pendant 2 ans moi. On m'a viré dans des endroits publics où j'avais les moyens de payer mes additions. Pendant 2 ans. J'avais ma mère à ma charge et je devais me débrouiller pour gagner ma vie. J'avais pas d'autre cours. Je bossais. تلفزة تروح هدرا شنية لو ريستوران الفلاني تروح لوتيل الفلاني تروح ومطرد حتى من البواتات pendant 2 ans l'autocensure. معناتها كانوا يحبوا يجبروك على الانتحار. J'ai pensé à un moment mais j'étais beaucoup plus forte que ça. Ma vie en valait la peine. ولقيت روحك لازمك تهز فليشتك وتسافر. لا j'ai pas quitté la Tunisie. Je suis pas partie. قعدت عامين. Après ça, je suis restée jusqu'à ce que j'ai connu mon mari. Mon sauveur. اللي هو معناتها يخدم في
رجل اعمال اماراتي سافرت وقتها كي عرفته وقتها اول مره مشيت لدبي في حياتي ما حبيتش نمشي قبل. بعد الثوره شنو حسيت؟ Alors, je vais dire quelque chose qui va choquer beaucoup de gens. أنا في الثورة وقتها c'est normal, on était tous pris par une euphorie. اقرب لي شوي من الميكرو. On était pris par une euphorie comme tout le monde. On s'y attendait pas, un truc اللي أنا ما كنتش في تونس, j'étais à Dubaï نتفرج في حاجة ما فهمتش شنيا. Mais j'ai tout de suite regretté pour le pays. فهمت شنو حبيت نقول؟ عبير au moins صارت ثورة في البلاد اليوم عندنا فما الدولة يا با اون فامي خاطر عندهم كمل نحكي بركة ليه خاطر ما تحمدوش ربي سامحني الموضوع يغششني برشا اليوم عندنا الدولة ما عندكش فامي كي تصير لها مشكله مع طفله معناها مشكله مع تخي بيرسونيل ما تبعثش الداخليه نتاع الدوله باش تفوض مشاكلها. Qui te dit que ça se passera pas ainsi demain ou après-demain? Qu'est-ce qui a changé? سامح بدات من حاجه هذه بالحق ما نتصورها ما تصيرش. En tout cas انا وقت اللي نقارن كيفاش كنت نعيش قبل وشنو كنت نصرف مصروف باش ناكل ونتعشى ونفطر ونشوف اليوم الزوالي اللي معناها tu vas le pousser à voler à faire des choses. Je me dis on était à l'abri de certains trucs. C'est une continuité هذاك اللي صاير اليوم دقيقه برك خاطر سامحني يا مان عامل فيها فيلم هذايا مش عامل فيها فيلم خاطر هذاك هو فيلم هو صحيحه هو الكونتينيتي نتاع السيستم معناها اللي عايشينه اليوم راهو الكونتينيتي نتاع اللي صاير من وقت بن علي ماهوش الثوره هي السبب في كل شيء يزيد نحطوا على الراس معناها الحاجه تو تمشي وتجي على دبي نمشي ونجي على دبي شنو موقفك من الازمه الاخرى اللي صارت مع طيران دبي؟ لا انا لا فيريتي ولدي مراتي جو ne sais pas si je vais être objectif. حكايه ما نعرفش علاش تخلقت هما يقولوا ils ont eu des informations معناها متمكنين منها اللي y a eu soi-disant préparation d'un attentat par des femmes tunisiennes. mais السؤال اللي نسأله في فيرسيون كيف من هكا زعما لي سلك اللي عندها ريزيدانس ما كانش نجم تعمل شيء هذا علاش تطلع اللي عندها الريزيدانس والباسبور دبلوماتيك وعلاش ما طلعش اللي عندها الفيزا ساشا اللي عندها فيزا باش تتعدى باغ الامن باش يوافقوا عليها سينو ما يوافقوش. دونك اللي وحتى طنطا معناتها في المطار تتعدى تنجم تجيب اي باسبور حتى امريكا اللي في مخه معناتها باش يصعب عليهم باش ياخذوا باسبور ولا حاجه. Je ne sais pas le motif de ce qui s'est passé mais ça ne se fait pas et je suis très orgueilleuse de l'État tunisien comment il a su répondre à cette humiliation. انت اليوم ولدي مراتي وراجلي مراتي ونقول je suis fière de la Tunisie parce qu'il faut imposer son respect. وتمشي وتجي على الامارات راك مازلت دوبي اللي صاير هذا الكل مازلت ما مشيتش قاعده للفيلم نكمل مي زونغاجمون فيزافي دو فيلم. جيت بحذا هادي صرعني عرفتك كي حط لي صب عليه tu as remué quelque chose de très lourd dans mon vécu. اما خير معناتها يبقى ارتيكل مسيب هكاك غلط يقراوه الناس ويصدقوه وانت ساكته وانا طلبت الاذن منك معناتها لو كان ما جاش وانا الحكايه نعرف جزء منها معناتها لكن اونوف ان طان كامي اونوف نعرف جزء منها لكن ما سمحت روحي باش نحكي فيها معك الا ما قريت وشفت اني ما بين النسخه اللي قلتها لي وما بين النسخه اللي مكتوبه فما فرق كبير. Je refuse d'être agressée sur ce volet-là. J'ai un enfant et comme ce qui a été écrit va rester écrit. Donc يسبوا على كيفاش لابسه وكيفاش طلعت وكيفاش درا شنو ça ne me touche pas. Mais c'est une histoire où je ne voulais jamais la déballer. وعمري ما حكيت فيها بعد. J'ai pas envie que les gens pensent que بعد الثورة باش تبيع نضال ولا elle va se faire une image ولا باش يعيطوا لها باش تخدم. هنا يعيطوا لي pour mon mérite et pas pour une autre raison. Et justement, et je voulais jamais m'en servir de cette histoire. Jamais. اما باهي باش توضح معناتها ما نعرفش معناتها اذا كان en séance de psy peut-être mais pas en antenne. Bon ça s'est passé de toute façon. معناتها ندمت اليوم على اللي تكلمت فيها. Oui, j'aime pas en parler. Ça, d'abord, ça me fait un effet. Marlotte, j'ai rien dit par rapport à toi. لا معناتها كان انا غلطت je pouvais te dire non. Je pouvais te dire que je répondais pas. ما انا حسيتك من داخل تحب تتكلم. C'est quelque chose qui me fait mal. نعرف. Terriblement mal. اما ما تفرهدكش من بعد توا معناتها هكا. Non. بالحق. Non, pareil.
Le sentiment de l'injustice est surtout que tu n'as rien fait. Ou mérité ça. وبعد les 2 années blacklist انا مكتوب كنت باش نطير كيما لا ميم جينيراسيون انا وياهم معناها مرام بن عزيزه سميره مقرون نشوف هما بعدها باغ لا سويت شنو اللي صار وكل المكتوب تسنسر شطروا تلوح في الزبل اسمي في الجينيريك ما تعداش que الشوفور ولا اي انسان يخدم كي بارتيسيب دو لوان ولا دو بري في اي بروجي يحطوا له اسمه باغ ريكونيسانس انا اسمي مش موجود اشتر خدمة لوحت في الزبلة متاع مكتوب دو اليوم ربي يعوضك. أنا ربي عوضني عندي برشا ديجا جا ان بوتي كمان هذاك إنسانية أما فيها أنت فنانة بالأساس راك mais ma reconnaissance par rapport à la Walid elle serait éternelle. D'abord il m'a fait sortir du registre de la femme fatale وين فما زعبين ألو عبير. Il m'a donné un autre registre. شيء اللي تقد وانت مليح زاد معناتها ونجم قد حاجه اخرى اكزاكتومون ونجم نقد برشا حاجات اخرى وفي الفيلم في شرش نصحكم باش تشوفوه باش تشوفوا عبير باش تشوفوا عبير فيش